Bonjour. Alors, dans cette vidéo, nous allons voir le schéma narratif du dernier jour d'un condamné, c'est-à-dire la macrostructure ou bien le plan du schéma narratif ou bien la structure narrative de ce roman-là, c'est-à-dire les étapes du récit. Alors, dans un récit, nous avons toujours cinq grandes parties: la situation initiale, l'élément perturbateur, ou bien l'élément déclencheur, ou bien le nœud, les péripéties, le dénouement et la situation finale. Donc, nous allons voir à travers cette vidéo le plan du schéma narratif de cette œuvre. Alors, dans la première partie, c'est-à-dire la situation initiale ou bien incipite, il est question d'un personnage narrateur qui est le condamné à mort, qui menait une vie heureuse avec sa famille, sa fille Marie, sa femme et sa mère jusqu'au jour du crime qui a bouleversé sa vie. بمعنى في هذه l'œuvre, donc le premier chapitre هنا bien sûr ما كنهضروش على la vie du narrateur، ما كنهضروش على الحياة ديال هذا الحاكي اللي عندنا في القصه اللي en même temps il est le personnage principal، ما كنهضروش عليه في الحياة ديالو كيفاش عاش في لو باسي اتسيتيرا. مي من مور لا سونتونس، يعني من مور الحكم بالاعدام اللي تحكم عليه بالاعدام، هنا ملي كان جالس في لا سيلول ديالو بدا كيفكر، ودونك رجع بالذكرى ديالو ولا لا ميموار ديالو للوراء. دونك عندنا لو روتور اون اغيير، وبدا كيتفكر الحياة ديالو في الماضي اللي عندها ما عندها حتى علاقة بالحاضر، لأن في الماضي عاش واحد الحياة سعيدة مع العائلة ديالو، وبار كونطخ دابا راه كيتسنى الموت، كيتسنى لا بين دو مور. دونك منين بدات المعاناة ديال هاد لو ناراتور؟ بدات ملي قتل بيان سور، دار ان كريم، قتل شي حد في اي ظروف كيفاش وعلاش. دونك هنا ما عندناش aucune information. Alors le récit commence au moment où l'action est déjà engagée, puisque le plus important est la contestation de la peine de mort. L'auteur fait l'ellipse de cette situation initiale et passe directement aux faits. بمعنى في l'histoire كما قلت لكم ما كنبداوش بالاحداث ولا كيفاش عايش هذا ناراتور، ولكن كنحكيو alors que l'action a déjà commencé، elle est déjà engagée. بمعنى راه صافي هو راه تقريبا في الاخر ديال الحياه ديالو، وكما قلت لكم كيرجع للوراء باش كيعاود لينا داكشي اللي عاش في الباسي، وكيقارنو مع هذا الحاضر التعيس اللي غادي يتحكم فيه بالاعدام. Donc, l'auteur fait l'ellipse de cette situation initiale، يعني بحال قطع لينا هذا الجزء هذا من لا سيتوياسيون انيسيال. علاش؟ لان اللي مهم بالنسبه ليه هو ماشي الاحداث اللي عاش وداك لو باسي اورو اللي عاش فيه، ولكن سكي امبورطون بور لوي هي لا ميز ان كوز دو لا بين دو مور. كيبين لنا انه ضد هذا الحكم ديال الاعدام، لان بالاعدام ديال شخص ما كنعدموش غير هذاك اللي دار داك الجريمه ولا قتل، مي كنحكموا بالاعدام ايغالمون على توت سا فامي تو سون انتوراج. وهذا الشيء عندنا غادي نكتشفوه بيان سور au fur et à mesure. دونك هنا عندنا toutefois il nous est facile de déduire cette situation initiale à travers les flashbacks, analepses et les retours en arrière. يعني حنا ضمنيا كنفهموا ان هذا لو ناراتور كي لو بيرسوناج برينسيبال عاش واحد الحياه سعيده في الماضي، لان تيرجع للوراء لو روتور اون اريير او بيان لي فلاش باك او بيان لي زاناليبس، وكيهضر لينا على هذا الماضي السعيد اللي كنكتشفوه ديجا من لو بروميير شابيتر. Alors l'élément perturbateur, c'est le meurtre commis par le narrateur au personnage. يعني شنو هي الحاجه اللي غادي تبدل ولا غتغير جذر ديال الحياه ديال هذا لو بيرسوناج برينسيبال؟ هو لو مورتر، يعني ملي قتل شي حد. Donc les péripéties, le jugement, l'emprisonnement, la condamnation à la peine de mort, recherche du condamné d'une solution pour préserver sa vie. Donc les péripéties غالبا كتكون هذه l'étape la plus grande dans un récit. شنو عندنا فيها؟ عندنا فيها المحاكمة، عندنا فيها السجن ما يتسجن، عندنا فيها الحكم بالإعدام، والحل بيان سور هذاك اللي محكوم عليه بالإعدام كيحاول يفكر في شي حل باش ينقذ الحياة ديالو. كان كيتسنى العفو، كان كيتسنى انهم يراجعوا له لو بروسي ديالو، المحاكمه، يعاودوا يراجعوا الحكم ديالو باش يتحكموا عليه على الاقل بالاعدام وما يحرموش من الحياه. Alors bien sûr هادشي عندنا في une bonne partie de l'œuvre
On a des retours en arrière, ok, il y a pas mal de choses, ce sont des choses que nous avons déjà vues auparavant dans les vidéos précédentes. Le dénouement, il n'y a pas de dénouement. Le condamné garde l'espoir jusqu'à quelques moments avant l'exécution. Mais à ce moment-là, les bourreaux préparent l'exécution. C'est une clausure ouverte au lecteur d'imaginer la fin, puisque pour l'auteur, ce qui compte, c'est la dénonciation de l'horrible peine de mort. يعني في هذا لو رومون هذا ما كيوصلوناش حتى الاعدام ديال هذا المحكوم عليه بالاعدام، ما كنوصلوش كاع داك لو شابيتر اللي فيه كيقولوا لنا فوالا الى ايتي اكزيكوتي، ولكن حنا بيان سور كنفهموا ضمنيا انه غادي يتحكم بالاعدام. دونك هنا كما كنلاحظوا ليكريفان ما ركزش لينا على المحاكمه، ما ركزش لينا بزاف على لو كريم كي لا كومون، الجريمه اللي دار، يعني ما كيهضرش لينا على الظروف ديالها كيفاش وشنو هما الظروف ديال هذه الجريمه اللي ارتكب. ما كيركزش لينا ايغالمون على ليدونتيتي دو بيرسوناج، يعني ما كيقول ليناش، ما كيعطيناش معلومات كافيه على الشخص في حد ذاته، مي كيركز بلوس على العقوبه اللي هي لا بين دو مور، كيشوف انها عقوبه غير انسانيه، عقوبه وحشيه في حق الانسانيه. La situation finale, l'auteur a fait l'ellipse de la situation finale pour amener le lecteur à réfléchir. هنا ايضا ما عندناش une fin ديال هاد l'œuvre، ما عندناش plutôt nous avons une fin ouverte، يعني كيخليو هذيك لا fin مفتوحه. بيان سور حنا راه كنفهموا ضمنيا انه تعدم، ولكن كيخلي النهايه هذه مفتوحه، ما كيوصلهاش حتى الحكم بالاعدام على هذا لو كونداني. علاش؟ لان كيخلي الوقت لو ليكتور انه يفكر بيان سور في هذه الوضعيه هذه. وبيان سور هو لوبجيكتيف ديالو برينسيبال سي كونفانكر، سي بيرسوادي، كيحاول من خلال هاد لوفر هادي يقنعنا اننا خصنا نحرموا هاد الحكم ديال الاعدام، خصنا اون دوا ابوليغ لا بين دو مور. Pourquoi? Parce qu'il trouve que c'est une peine atroce, c'est une peine barbare, وحشية في حق الإنسانية. Voilà donc le schéma narratif ou bien la grande structure ou bien la macrostructure de ce roman. En attendant une nouvelle vidéo, je vous souhaite une très bonne journée et à très bientôt.